سنڌ ۾ ڪينال سمورا نامنظور عنوان سان ڏهرڪي ۾ مختلف سياسي سماجي تنظيمن جي اڳواڻن طرفان ريلي ڪڍي وئي. ريلي ۾ سياسي سماجي تنظيمن جي اڳواڻن ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ريلي عوامي چوڪ کان پريس ڪلب تائين ڪڍي وئي. ريلي ۾ شريڪ اڳواڻن محبت سميجو، عثمان ڀيو، تراب شر، ڄام معشوق سميجو، لطف شر ۽ ٻين جو چوڻ هو ته سنڌو درياء اسان جي تهذيب ۽ سڃاڻپ آهي، جنهن تي حڪمران ڌاڻو هڻي ڪينال ڪڍڻ چاهين ٿا. هنن چيو ته سنڌو اسان جو جياپو آهي ۽ سنڌو درياء تي ڪنهن به قسم جو ڪينال منظور ناهي، اسان رت جي آخري ڦڙي تائين ڪينال ڪڍڻ نه ڏينداسين. هنن چيو ته ڪينال ڪڍڻ وارو فيصلو واپس ورتو وڃي، ٻي صورت ۾ اسان احتجاج جو دائرو وڌائينداسين. اسان هڪ ڀيرو ٻيهر ٻڌائيندا هلون ته ڏهرڪي ۾ مختلف سياسي سماجي تنظيمن پاران نوان ڪينال اڏڻ خلاف ريلي ڪڍي وئي آهي، جنهن ۾ مختلف سياسي سماجي تنظيمن جي اڳواڻن وڏي انگ ۾ شرڪت ڪري نعريبازي ڪئي آهي. سر سنڌو درياء اسان جو واحد جيڪو آهي جياپو آهي جيڪڏهن پاڻي توهان سمجهو ٿا ته انساني جان جي لاء ڪيترو ضروري آهي هاڻي تازو وفاق جيڪو آهي اسان کي پهرين پاڻي ڪونه ٿو ملي تازو وفاق جيڪو آهي غير قانون جيڪا آهن سنڌو درياء مان ڪينال جيڪا ڪڍي پئي اسان کي 1991 جي تحت پهرين به اسان کي پاڻي نٿو ملي اسان وفاقي سرڪار کي ٻڌائڻ چاهيون ٿا اهو في الفور جيڪو آهي فيصلو واپس ورتو وڃي نه ته جيڪڏهن اهي ڪينال ٺهيا ته مان سمجهان ٿو ته سنڌ سان گڏو گڏ جيڪو آهي پاڪستان اهو به جيڪو آهي ختم ٿي ويندو. ڏني آهي ڪارپوريٽ فارمنگ تحت ته توهين وڃي ڪري ٻنيون جيڪي آهن غير آباد ٻنيون هلايو ۽ سنڌ جون جيڪي آباد زمينون آهن انهن کي بنجر بڻايو پر هن مهل سموري سنڌ جيڪي آهي سراپا احتجاج آهي ٻڍو ٻار سڀ اٿي بيٺا آهن انشاء الله هنن جو اهو منصوبو رد ڪرائينداسين. توهين انهن کان باز اچو ۽ سنڌي ماڻهن کي توهان ويساهه گهاتي ۾ رکي ڪري انهن سان اهو ڪم جيڪو آهي ته توهين ڪارپيٽ فارمنگ هجي يا ڇهه ڪئنال ڪڍڻ ۾ توهين ملوث آهيو توهان جو صدر صاحب پيپلز پارٽي جو ملوث آهي ۽ هو ڪئنال ڪڍائڻ جي لاء هڪڙو سنڌي ماڻهن سان ڌوڪو ڪري ٿو سنڌي ماڻهو سمجهي چڪو آهي ان کي ڪڏهن به هاڻي هن جي چال ۾ نه ايندو. اسين وفاقي سرڪار کان ۽ ان جي بيٺل پوين طاقتن کي گهر ٿا ڪيون ته اهڙو جيڪو آهي ته هڪڙو فيڊريشن آهي سنڌ جو پاڪستان جو سڀ گڏيل ملڪ آهي توهين فيڊريشن سان هٿ چراند نه ٿيو.